ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزا ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 2020-يىل 3-ئاينىڭ 5-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئېيتساق، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى ئوتتۇرىسىدا، مەسىلەن، ۋاشىنگتوندا تۇرۇشلۇق جۇڭگونىڭ مۇخبىرلىرى ۋە جۇڭگودا تۇرۇشلۇق ئامېرىكىنىڭ مۇخبىرلىرى، ئاخبارات ئورگانلىرى ئوتتۇرىسىدىكى مەسىلىلەر بويىچە ئوتتۇرىدا ھازىر يېڭى مەسىلە پەيدا بولدى. بۇ مەسىلىلەر ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتىدە قانداق ئورۇن تۇتۇشى مۇمكىن؟ بۈگۈن مۇشۇنى دەۋر قىلغان ھالدا ۋەتەنداشلارغا لېكسىيە سۆزلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ماۋزۇ مۇنداق. ئېقىم مەسىلىلىرى توغرىسىدا سۆھبەت. مەتبۇئات ئۇرۇشى جىددىي ئۆرلەشكە باشلىدى. ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىغا يەنە قانچىلىك ئارىلىق قالدى؟ ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى جۇڭگونىڭ ئامېرىكا تۇرۇشلۇق بەش يۈرۈشلۈك مەتبۇئات ئورگانلىرىنىڭ خادىملىرىنى قىسقارتىدىغانلىقىنى ئېلان قىلىپ، ئادەم سانىنى 160تىن 100 نەپەرگە چۈشۈرۈشنى بىلدۈردى. بۇنىڭدىن بۇرۇن جۇڭگو دائىرىلىرى ئاسىيانىڭ كېسەل كۆرپىسى دېگەن سۆزنى باھانە قىلىپ، بۇ 3-ئاينىڭ 2-كۈنىمۇ ئىشقىلىپ، ئىككى ئاينىڭ بىرسىنىڭ ئىككىنچى كۈنىدە ۋول كوچىسى گېزىتىدە شۇنداق دېيىلگەن: جۇڭگو ئاسىيانىڭ كېسەل كۆرپىسى. باھانە قىلىپ، ۋول كوچىسى گېزىتىنىڭ جۇڭگودا تۇرۇشلۇق ئۈچ نەپەر مۇخبىرىنى قوغلاپ چىقارغان ئىدى. بۇ ئىشنى كۆزەتكۈچىلەر مۇنداق ھېسابلىدى: بېيجىڭنىڭ ئامېرىكا مۇخبىرلىرىنى قوغلاپ چىقىرىشنىڭ ئاساسلىق سەۋەبى، ۋاشىنگتوننىڭ جۇڭگو ھۆكۈمىتى تىزگىنلەپ تۇرغان جۇڭگو ئاخبارات ئورگانلىرىنى چەت ئەل ھۆكۈمەتلىرى فۇنكسىيىسى دەپ جاكارلىغانلىقتىن ئىبارەت. بەلكى مۇشۇ جاكارلاشنى خىتاي باھانە قىلىپ، ئامېرىكىنىڭ مۇخبىرلىرىنى، ۋول كوچىسىنىڭ مۇخبىرلىرىنى جۇڭگودىن قوغلاپ چىقاردى. ئامېرىكىدا بىر نەپەر سېناتور مۇنداق دېدى: ئېتىراپ قىلامسەن، قىلمامسەن، بەرىبىر ئامېرىكا بىلەن جۇڭگو يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىگە كىرىپ كەلدى. بىز تۈنۈگۈن لېكسىيەمىز سۆزلىدۇقمۇ؟ رېك سكوت. سېناتور رېك سكوت شۇنداق دېگەن ئىدى. ئامېرىكىدا بىر نەپەر سېناتور مۇنداق دېدى: ئېتىراپ قىلامسەن، قىلمامسەن، بەرىبىر ئامېرىكا بىلەن جۇڭگو يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى دەۋرىگە كىردى. نۆۋەتتە ئامېرىكا جۇڭگو مۇخبىرلىرىنىڭ قارشى دۆلەتلەر تۇرۇش سانى ۋە پائالىيەت مۇھىتىدىكى تەڭسىزلىك زادى قانچىلىك ئېغىر؟ ئامېرىكىنىڭ جۇڭگو تۇرۇشلۇق مۇخبىرى، جۇڭگونىڭ ئامېرىكا تۇرۇشلۇق مۇخبىرلىرىنىڭ پائالىيەت مۇھىتىدىكى تەڭسىزلىك زادى قانچىلىك ئېغىر؟ ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگو مەتبۇئاتلىرىغا قارىتا قاتتىق قول سېلىشى كېرەكمۇ يوق؟ نۆۋەتتە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋەتلىرىدە يامان سۈپەتلىك ئېلىشىش، يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىدىن قانچىلىك يىراق؟ يۈزەكى قارىماققا كونكرېت توقۇنۇش. بۇ توقۇنۇشنىڭ كەينىدىكى ئامېرىكىنىڭ جۇڭگو مۇخبىرلىرىنىڭ سالاھىيىتىنى تونۇغانلىقىدۇر. گېرمانىيەدە زىيارەتتە بولۇۋاتقان نوپۇزلۇق ئېقىم مەسىلىلىرى ئوبزورچىسى جاڭ پىڭ مۇنداق كۆرسەتتى: يۈزەكى قارىماققا توقۇنۇش، بۇ كونكرېت توقۇنۇشتۇر. لېكىن بۇنىڭ ئەھمىيىتى كونكرېت توقۇنۇشتىن ھالقىپ كېتىدۇ. قارىماققا ئىككى دۆلەت كونكرېت توقۇنۇش ئىچىدە تۇرۇۋاتىدۇ. لېكىن ئامېرىكىنىڭ قوغلاپ چىقارغان جۇڭگو مۇخبىرلىرىنىڭ سانى جۇڭگو قوغلاپ چىقارغان ئامېرىكا مۇخبىرلىرىنىڭ سانىدىن كۆپ. ئامېرىكا كۆپرەك مۇخبىرنى قوغلاپ چىقاردى، سانىدىن كۆپ. لېكىن مەتبۇئات كەسپىي پائالىيىتىدىن قارىغاندا، ئامېرىكىنىڭ بۇ مۇخبىرلارنى قوغلاپ چىقىرىش، ئۇلار مۇخبىر قوغلاپ چىقىرىشى، ئۇلار مۇخبىرلا ئەمەس، ھېچ بولمىغاندا ياكى تولۇقى بىلەن مۇخبىر ئەمەسلىكىدۇر. جۇڭگو قوغلاپ چىقارغان ھول كوچىسى گېزىتىنىڭ ئۈچ نەپەر مۇخبىرى، ئۇلار ھەقىقەتەن مۇخبىر ئىدى. بۇ بىرىنچى بولۇپ باپباراۋەر بولمىغان تەرەپ، ئۇنىڭدىن قالسا ئۇنىڭ ۋەقە سەۋەبلىرى بۇ كونكرېت توقۇنۇشتىن ھالقىپ كېتىدۇ. ئۇنىڭ ئارقىسىدىكى سەۋەبلەر بەلكى ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىنىڭ بۇ مۇخبىرنىڭ سالاھىيىتىنى تونۇغانلىقىدۇر. ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىنىڭ بۇ جۇڭگونىڭ مۇخبىرلىرىنىڭ سالاھىيىتىنى تونۇغانلىقىدۇر. بۇ ئورگانلار، ئۇلار، يەنى شۇ جۇڭگولۇق مۇخبىرلار، يەنى مۇخبىر نامىدىكى كىشىلەر ھەممىسى جۇڭگو كومپارتىيەسىنىڭ گۇماشتىلىرىدۇر، دەيدۇ جاڭ پىڭ ئەپەندى. ئۇلار شۇغۇللىنىۋاتقان ئىشلارنىڭ كۆپ قىسمى ھەقىقىي مەنىدىكى مەتبۇئاتچىلىق ئەمەس. جاڭ پىڭ مۇنداق كۆرسەتتى: ئۇلار بەزىدە خەلقئارا ئاخباراتچىلىق بىلەنمۇ شۇغۇللىنىدۇ. لېكىن ئۇلار مەيلى كۆز قاراش ياكى ئىقتىدار جەھەتتە بولسۇن، مەتبۇئات كەسپى ياكى ئاخباراتچىلىق كەسپى، ئۇلارنىڭ زىيارەت ۋە ئىنتېرۋيۇ قىلىش ئىقتىدارى ھەم چەكلىك. شۇڭلاشقا جۇڭگو كومپارتىيەسىنىڭ بۇنداق ئاخباراتچىلىرى ئەزەلدىن كەم بولۇپ باققان ئەمەس. بۇلارنىڭ كۆپچىلىكى يەنە باشقا خىزمەتلەرنى ئىشلەيدىغان، مەسىلەن، جاسۇسلۇق دېگەندەك خىزمەتلەر بىلەن شۇغۇللىنىدىغان كىشىلەردۇر. جاڭ پىڭ ئەپەندىنىڭ گېپى.